میرے ستویں امام موسیٰ کاظم علیہ السلام دی عظمت تے ہر عزادار اپݨی اپݨی مرضی دی صلوات پڑھے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ سوہݨے دا نام ہر عزادار چاوے۔ نعرۂ تکبیر۔ تھوڑی ہمت کرو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ شکریہ۔ حیدری آکھݨ والے ہو، حیدری ٻولو، نعرۂ حیدری۔ سر شکریہ۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمناں تے لعنت۔ بے شمار آل محمد دے دشمناں تے لعنت۔ بے شمار جیڑھا نہ کرے اس تے بھی لعنت۔ بے شمار ٹورے دی قبولیت، بیماراں دی صحت، اپݨے اپݨے مرحومین دی بلندی و درجات دی خاطر ہکو دفعہ ہتھ کھول کے دامن پھیلا کے بآواز بلند صلوات۔ صل علی محمد و آل محمد۔ دعا ہے بانیان مجالس، میرے بزرگ محترم بابے عاشق صاحب دی عظیم عبادت قبول ہو۔ میرے بزرگاں دا سایہ قائم ہو۔ اے سارے مومنین دی اولاد وسدی رہے۔ نال سردار صاحب دی اولاد وسدی رہے۔ جناب سردار علی عمران خان صاحب دی زندگی دراز، ڈاکٹر صاحب دی زندگی ہو۔ آل محمد اللہ جتھے کوئی مومن یا مومنات کسے جگہ تے کسے تکلیف وچ ہن، بیمار ہن، تو مولا شفا۔ بالخصوص مومن مقتول، مومن مخصوص جناب مختار نوں اللہ سوہݨا شفا عطا فرمائے۔ اور بھائی ہݨ اپݨا ایکسیڈنٹ ہویا ہے، رات ہی ہویا ہے، شاہ صاحب، سید جواد شاہ صاحب نوں اللہ سوہݨا جلد صحت۔ یار ہک صلوات پڑھو چا، میری دعا قبول ہو جاوے۔ اللہم صل علی محمد۔ آل محمد اللہ جتھے وی کوئی مومن یا مومنات اوکھے ہن، تکلیف وچ ہن، تو مولا انہاں دی تکلیف دور۔ بالخصوص مومن مخصوص کائنات دا خالق مالک جلد از جلد شفا۔ صلوات پڑھو تاکہ حسین دی مجلس وچ میری دعا قبول ہو جاوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفائی ہو ڳئی۔ دور دا سفر کر کے آیا، دور ہی سفر کرنا ہے۔ تو میں دعا کرنا چاہنا، کائنات دا خالق مالک حسین دی مجلس دا تمام مومنین نوں اجر عظیم عطا فرمائے۔ اے جنت دے سرداراں دی مجلس ہے، اے کوثر دے مالکاں دی مجلس ہے۔ کیا خیال ہے جی؟ اور جب تک کائنات راہسی، اے حسین دی مجلس راہسی۔ جب تک کائنات راہسی، اے امام حسن مجتبیٰ دی مجلس راہسی۔ سردار ایویں نا جی، سائیں قبلہ، جب تک کائنات، بھائی مقصود جی، جب تک کائنات راہسی، حسین دی مجلس ہوسی۔ ناہید عباس ہوسی تے بھاویں نہ ہوسی، مجلس ہوسی۔ کیونکہ بڑے بڑے ذاکر ٹر ڳئے، ذکر ہوندا رہیا ہے، ہوندا پیا ہے، ہوندا راہسی۔ کیا خیال ہے؟ کئی ناہید عباس جڳ جائے، کروڑ ہا ذاکر آسن، چلے ویسن، حسین دی مجلس ہوندی راہسی۔ بڑے بڑے عزادار، بڑے بڑے ماتمی، بڑے بڑے مکانی آئے اور چلے ڳئے، لیکن بانی چینج ہوندا آیا، ذکر ہوندا پیا۔ تو گزارش ہے، تسی ہوسو یا نہ ہوسو، مجلس ہوسی۔ ناراض تے نہیں ہو ڳئے؟ ناراض ہو ڳئے؟ اس واسطے پہلے میں آپ نہ آکھیا، میں کہ جڳ ہوسی تے بھاویں نہ ہوسی مجلس۔ تساں ہوسی میرے نال پڑھاؤ بھائی، جڳ ہوسی تے بھاویں نہ ہوسی مجلس۔ شکریہ، ہوسی۔ ہاں بھائی، تے جیڑھا بندہ آکھے میں دھماکہ کرساں، اے ذکر نہ ہوسی۔ شیعان حیدر کرار ݙر ویسن، پہلے تاں علی والا ݙردا نہیں۔ توں آہدے میں دھماکہ کریساں تے مجلس نہ ہوسی، اپݨے نہ ٻولن مقصود بھائی تاں غیر نہیں ٻولدے۔ ڳل میں وݙی کردا پیاں، ہکو دفعہ جیڑھا بندہ آکھے دھماکہ کرساں تے مجلس نہ ہوسی، اوئے دھماکے والا نہ ہوسی، مجلس ہوسی۔ جتھے مجلس ہوسی، اتھے صلوات ہی ہوسی، صلوات اچا۔ زیدی صاحب، محمد و آل محمد۔ باقی ایندے وچ کوئی جڳ دا کمال نہیں۔ نہ، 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 نہ۔ نہ، کسے دا کوئی کمال نہیں۔ اے کیندا کمال ہے؟ لٹی بھیݨ تے۔ بھیݨ تے بھرا دی کوئی ایݙی وݙی محنت تھئی ہے؟ میکوں عباس دے روضے دی قسم ہے، ذاکر تھوڑن تے ذکر چوکھا۔ ذاکر تھوڑن، ذکر چوکھا۔ ہر ضلع چ کتنیاں مجلساں ہو رہیاں ہن۔ کیا خیال ہے؟ تیݙا میݙا کمال نہیں۔ جب تک کائنات راہسی، اے مجلس راہسی۔ اے بھیݨ تے بھرا دی لالا محنت ہے۔ تہاݙے ٻچڑے جیون مجلس، میں بسم اللہ کر سردار صاحب، کسے دا کوئی کمال نہیں، بھیݨ تے بھرا دی محنت۔ تساں کݙیں سوچیا ہے بھئی اے جو روز بروز ذکر ودھدا ویندے، ایندی کے وجہ ہے؟ اور اے ذکر کے تک راہسی؟ کے خیال ہے؟ میکوں ذکر حسین دی قسم ہے، ہیں؟ اے ذکر تا قیامت۔ ذاکر تھوڑن تے ذکر چوکھا۔ ذکر ودھدا ویندے۔ اے ذکر ودھݨ دی وجہ کیڑھی ہے؟ اچھا چلو ٹھیک ہے یار، اڄ میݙا دل بݨ ڳئے، میں تہاکوں ذکر ودھݨ دی ہک وجہ ݙساں۔ لیکن ہک میݙے نال وعدہ کرو تے حسین دی مجلس تے شہنشاہی وعدہ کرو۔ میں ذکر راہوݨ دی تے ودھݨ دی وجہ ݙساواں، انج تاں نہ کریسو؟ انج کریسو چا؟ سردار صاحب ہے اجازت؟ میں ذکر ودھݨ دی، روز بروز ذکر تے اضافے دی اڄ وجہ ݙسݨا چاہنداں۔ وجہ دی تائید واسطے تساں اے انج کرنا ہے، انج نہیں کرنا۔ قسم چا چوا، ذکر بابا، ذکر ودھݨ دیاں کوئی زیادہ وجوہات نہیں۔ ذکر ودھݨ دی تے راہوݨ دی تے اضافے دی ہکا وجہ کیڑھی؟ اے ایہا۔ ہے سنت مصطفیٰ ہے یہ ذکر علی۔ جنت بݨ ڳئی ہے، مجلس جنت بݨ ڳئی۔ میں سمجھے سائیں قبلہ تھک ڳئے ہیں۔ بابا زندہ باد، سب زندہ باد۔ شاہد بھائی میرا بھائی زندہ باد، میں بسم اللہ کراں۔ سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، اس پہ انگلی اٹھانا بری بات ہے۔ تساں وعدہ کیتے، وعدہ کیتے تے انج کرسو، انج کرسو، وعدہ کیتا۔ زندہ باد۔ سردار صاحب، پتر جیندے رہون تہاݙے، اے پورے مجمع دی زندگی ہووے۔ سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی۔ یار، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی۔ زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب علیہ السلام۔ نبیاں دے سلطان نبی دا فرمان ہے، اپݨی مجلساں نوں زینت بخشو میرے بھرا علی دے ذکر دے نال۔ سوہݨا نبی آہدے علی علی کرو، ملاں آہدے علی علی نہ کرو۔ اوئے، مولا دی مناں یا ملاں دی مناں؟ سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، اس پہ انگلی اٹھانا بری بات ہے۔ تساں تاں مُل پا چھوڑے یار۔ سر کیا بات ہے یار، اے پورے مجمع دی زندگی ہووے۔ نجف دا والی تہاݙا ٹرے قبول فرماوے۔ میں دعا کردا پیاں تہاݙیاں دھیاں دے مقدر چنڳے ہوون۔ میں دعا کردا پیاں تہاݙے پتر جیوندے رہون۔ دعا کردا پیاں عزاداری دا تہانوں اجر عظیم ملے۔ سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، اس پہ انگلی اٹھانا بری بات ہے۔ ہاں بھئی، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، اس پہ انگلی اٹھانا بری بات ہے۔ ڳل وݙی، مجمع وݙا، ذکر وݙا، داد وݙی۔ سردار صاحب ڳل وݙی حوالے کریندا پیاں۔ محفل مرتضیٰ میں جو آتے نہیں، ان کے گھر آنا جانا بری بات ہے۔ تھوڑا اتھے ٻولو، اتھے نہ ٻولو یار، کوشش کرو یار، میں لمبا نہیں پڑھنا، لمبا نہیں پڑھنا یار۔ ہتھ بلند کرو، نعرہ حیدری، والا حیدری۔ میں بسم اللہ کراں۔ کمال یار، محفل مرتضیٰ میں جو آتے نہیں، محفل مرتضیٰ میں جو آتے نہیں، ان کے گھر آنا جانا، آکھو تو سہی، ان کے گھر آنا جانا، ان کے گھر آنا جانا۔ ہر بندہ تے میں وݙا شیعہ۔ تسی وݙے مومن ہو، وݙے شیعہ ہو، میں مندا۔ اڄ میں وی شیعہ، تسی وی شیعہ۔ اڄ میں ہک راز بھری ڳالھ کرݨا چاہندا۔ میں ویکھݨا چاہندا کݙاں دے شیعہ ہو تے کتنے شیعہ ہو تے کتنی ڳالھ تے پہنچ ڳئے۔ لو وی سر چاؤ، ہک قسم دی بجھارت سمجھو، پہیلی سمجھو۔ او میں سطر انہاں دے حوالے کریندا پیاں، ڳالھ میں راز ہی کرݨی ہے تے ویکھݨا چاہندا کتنے بندے ہن جیڑھے میری ڳالھ تے پہنچ ڳئے۔ اور سر چاؤ ݙکھائے میں لے پاسے، جس کو محفل سے اپنی اٹھا دے نبی۔ آہا! جیڑھا ہتھ کھڑے کریسی، ہتھاں تے فالج نہ پوسی۔ میں صدقے سردار صاحب، میں بندے دا ناں نہیں چاوݨا، ایہا تاں راز ہے۔ اے تیرا پتر جیوے، میں بسم اللہ کراں، تیری زندگی ہوئے۔ جس کو محفل سے اپنی اٹھا دے نبی، اس کو دل میں بٹھانا۔ اے ولا پڑھاں، دوبارہ پڑھاں، سارے آہدے ولا پڑھاں۔ جنہاں ولا پڑھاوݨا ہے، تساں پہلے ولا نعرہ حیدری۔ جس کو محفل سے اپنی اٹھا دے نبی، اس کو دل میں بٹھانا بری بات ہے۔ میں بسم اللہ کراں، میں بڑا تھکا ہویا ہاں۔ رات میں 1 وڄے اینڈ ملتان کیتا۔ اچھا سر۔ میرے بڑے بزرگ محترم ہن، میں ہمیشہ میں سائیں واسطے دعا کردا ہاں، او مینوں دعا تے میں انہاں نوں دعا۔ انہاں آکھیا، اڄ انداز بیان کوئی عجیب ہے۔ بھئی، او اے آکھݨا چاہندے بھئی، یعنی بھئی اڄ تساں جڑے کھڑے ہو۔ ہاں جی، میں جڑا کھلوتا، سچ پچھدے ہو تاں الحمدللہ رب العالمین، پورا مجمع وی جڑا کھلوتا۔ جو میرا دل چاہندے اتھے جڑے ٻیٹھے ہو، میرا دل آہدا میں تھوڑا جیہا اتھے جڑاں، تسیں اتھے جڑو۔ کجھ نہیں ہوندا یار، داد ݙیوݨ دے نال اے تائید ہوندی آل محمد دی۔ جے تساں آ کے جڑ ڳئے ہو تاں میں چوکھا جڑنا چاہنا، میں بندہ ویکھݨا چاہنا جیڑھا انج کیتی ٻیٹھے تے انج نہیں کردا۔ ڳالھ تاں ایہا وݙی ہے جیڑھی میں ہݨ کرݨی ہے۔ وقت دفن پیغمبر جو غائب رہے، ان کی میت اٹھانا۔ ہتھ کھڑے، حیدر، حیدر۔ میں صدقے سردار صاحب۔ پتر تہاݙے جی سر۔ میں تے بڑا راضی ہو ڳیا۔ وقت دفن، دفن، وقت دفن پیغمبر جو غائب رہے، جو غائب رہے، ان کی میت اٹھانا۔ زندگی دراز ہوئے۔ جیڑھے غازی دے نوکر ہو، ہتھ کھڑا کرو بھئی۔ الحمدللہ رب العالمین۔ پڑھݨ والا بھی غازی دا نوکر، بابا جانی، سݨݨ والا بھی غازی دا نوکر۔ اسی تے تسیں سارے غازی عباس دے نوکر ہیں۔ پر میں پورا پکسا کرݨا چاہنا مکمل۔ بڑی ڳالھ ہے جیڑھی میں جناب دے حوالے کریندا پیاں۔ جو بھی غازی کا پرچم اٹھاتے نہیں، جو بھی غازی کا پرچم اٹھاتے نہیں، جو بھی غازی کا اوئے پرچم اٹھاتے نہیں، ہاتھ ان سے ملانا۔ لہرا دالن دیکھ کے یوں لگتا ہے مجھ کو جیسے کہ کوئی باب مناجات کھلا ہے۔ لہرا دالن دیکھ کے یوں لگتا ہے مجھ کو جیسے کہ کوئی باب مناجات کھلا ہے۔ اور دنیا ہے تیرے در کی گدا اس لیے غازی، دنیا کو پتا ہے کہ تیرا ہاتھ کھلا ہے۔ یار کیا بات ہے، کیا بات ہے یار۔ عباس کو منصب بخشے ہے شبر شبیر کی مادر۔ کمال۔ والے ہیں۔ عباس کو منصب بخشے ہیں، شبر شبیر کی بادل ہے۔ اور عباس کی خاص وفائیں تھیں، عباس کا خاص صلہ۔ شبیر سے لے کر خاتم تک ہر ایک نے اس سے انصاف کیا۔ عباس پہ ہی پابندی تھی، عباس کا ہاتھ کھلا۔ الحمدللہ رب العالمین۔ کیا یار پورے دا پورا مجمع میرے مولا غازی عباس دی عظمت تے اچی آواز نال صلوات پڑھ سڳدے جی؟ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ بھاویں وسدے رہو، اللہ بھاویں تہاݙیاں آرزوآں پوریاں ہوون، اللہ جو بھاویں تہاݙے ٻچڑے جیندے رہون، ہمیشہ دی خیر ہوئے۔ ہک بندے، ہک بندے، ہک بندے، ہک بندے بدھ نوں جمعہ پڑھایا۔ ہاں جی، جیڑھے چپ کر ڳئے ہو، اس چنڳا کیتا۔ اور جیڑھے چپ کر ڳئے ہو، ہک بندے، اچھا چلو ٹھیک ہے جی، چلو ٹھیک ہے جی۔ بدھ نوں سر، بس ٹھیک ہو ڳیا سر۔ ہݨ لائیو دا زمانہ ہے جی، ساریاں نہ پھلواؤ۔ کیا خیال؟ چلو ٹھیک ہے جی۔ ہک بندے بدھ والے دن جمعہ پڑھایا۔ جس بندے بدھ والے دن جمعہ پڑھایا نا، اس بندے امام حسن مجتبیٰ نوں شام بلایا۔ او کیونکہ آخری مجلس میرا خیال ہے جناب پیر سید عون شاہ صاحب پڑھݨی ہے، انہاں تابوت برآمد کراوݨی امام حسن مجتبیٰ دا، ایویں سر، تو میں بھی اپݨا حصہ رلاوݨا چاہندا ہاں۔ میں امام حسن مجتبیٰ دا خطبہ پڑھݨا چاہندا ہاں۔ اچھا، ہک بندے، نہیں، بندے نے بس جمعہ پڑھایا۔ جس جمعہ پڑھایا نا بدھ والے دن، کوئی نہیں، گرمی، خیر ہے لالا، خیر، ایزی ہو، خیر، خیر۔ میں ہݨے ولایت علی دے میں اندھاری چلا ݙینا، لالے دی گرمی ختم۔ اچھا سر، اس بدھ نوں جمعہ پڑھایا۔ جس بندے بدھ والے دن جمعہ پڑھایا، اسے بندے نے نا امام حسن مجتبیٰ نوں شام بلایا۔ بلا کے، او میݙو ݙیکھو بھائی، اے کرسی تے بٹھا کے، اے انج ویکھ کے آہدے، حسن، حسن، توں بھی امیر ہیں، میں بھی امیر ہاں۔ میرے آقا فرمایا، میں تاں امیر ہاں جو میں نبی دا نواسہ ہاں، میری ماں دا نام بتول ہے، میرے بابے دا نام علی ہے۔ تینوں امیر کنے بݨایا؟ او بول یار، بول یار۔ جیڑھا ہتھ کھڑے کریسی، جیڑھا میݙا ٻولیسی، انہاں ہتھاں دی خیر ہوسی۔ میں تاں امیر ہاں ہی ہاں، کیونکہ میں امیر المومنین دا بیٹا ہاں۔ تے تینوں امیر؟ آہدے جی چھڈو، چھڈو، میں ہور ڳل پچھݨی ہے۔ جی کیڑھی پچھݨی ہے؟ ویکھ کے آہدے، حسن، اپݨا تعارف کراؤ۔ امام نے فرمایا، میں اپݨا تعارف کراواں یا تیرے نال کراواں؟ میں حصہ رلاوݨا چاہندا بھائی۔ اڄ میݙے سرداراں دی مجلس ہے، امام حسن مجتبیٰ دی بالخصوص، اوندے وچ میں اپݨا حصہ پاوݨا چاہندا۔ میں فضائل پڑھدا، قبلہ مصائب پڑھسن۔ اچھا جی، جس ویلے اس بندے آکھا نا جی اپݨا تعارف کراؤ، تو امام حسن مجتبیٰ نے فرمایا، وت تھلے منہ نہ کر، اتے منہ کر۔ میری اکھ اچ اکھ پا، میں تیری اکھ اچ اکھ پاواں، میں تینوں تفصیلی ݙساواں۔ آہدے، جی جی، ݙسو، اپݨا تعارف کراؤ۔ امام نے فرمایا، جے میرا تعارف سݨنا نا، آ میں تینوں ݙساواں۔ ہاں، میری تعریف میں افلاک سے قرآن آیا ہے، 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 میری تعریف میں افلاک سے قرآن آیا ہے۔ سنو ابن علی نے ہی زمانے کو سجایا ہے، سنو ابن علی نے ہی زمانے کو سجایا ہے، سنو ابن علی نے ہی زمانے کو سجایا ہے، سنو ابن علی نے ہی زمانے کو سجایا ہے۔ بھلا اوقات کیا تیری، تو میری شان کو سمجھے، بھلا اوقات کیا تیری، تو میری شان کو سمجھے۔ انہی ہاتھوں سے میں نے ہی جہاں سارا بنایا ہے۔ اللہ بھاویں وسدے رہو، اللہ بھاویں وسدے رہو، اللہ بھاویں وسدے رہو۔ بابے آکھے جی، بھائی آکھے زندہ باد، قبلہ آکھے جیو، زندہ سلامت۔ ایویں تلے منہ کرݨ لڳا ہے۔ اے بدھ آلی سرکار ہو۔ ایویں تلے، امام فرمایا، نہ، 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 نہ۔ تیں آکھیا نا بھئی تعارف کرا۔ امام فرمایا، جے میرا تعارف سݨے نا، میرے پاسے ویکھ کے میرا تعارف سݨ۔ امام فرمایا، ہݨ میں، ہاں ٹھیک ہے، ہݨ میں اپݨا تعارف ہی کراوݨا ہے تے جناب دا شجرے کھنگالݨا ہے۔ یا تے تسی کی آکھݨا چاہندے ہو؟ امام حسن مجتبیٰ اس بندے دے پاسے ویکھ کے فرماندے نے، خدا نے عرش اعظم سے حسیں سوغات بھیجی ہے، خدا نے عرش اعظم سے حسیں سوغات بھیجی ہے، خدا نے عرش اعظم سے حسیں سوغات بھیجی ہے، تیرے گھر پر تبرک کر میرے صلوات بھیجی ہے، تیرے جیڑھا ٻولیسی زواری کریسی، جیڑھا ٻولے جنت البقیع دا زوار بݨے۔ زندگی دراز ہووے، حیدری آوے۔ میں وکھرا رنگ ہے مجلس دا، بی بی the قسم ہے وکھرا رنگ ہے مجلس۔ سردار صاحب دا خلوص ہے بابا جانی۔ زندگی دراز ہووے۔ امام فرمایا، توں آہدیں اپݨا تعارف کرا۔ امام فرمایا، میں اپݨا تعارف کراں، نال نال تیرے کراواں۔ آہدے میرا کیوں؟ فرمایا، نہیں، بڑا ضروری ہے۔ او کیویں؟ فرمایا، آ میں تینوں ݙساواں۔ خدا نے عرش اعظم سے حسیں سوغات بھیجی ہے، تیرے گھر پر تبرک کر میرے صلوات بھیجی ہے۔ ازل سے لے کے محشر تک ہماری نیک نامی ہے، ازل سے لے کے محشر تک ہماری نیک نامی ہے۔ ہماری شان کا منکر جو بندہ ہے حرامی ہے۔ ہمارے شالا وسدے رہو۔ شرائع والے تساں مُل پا ݙتے، غازی دی قسم ہے یار۔ ہتھ کھڑے کرو بھائی۔ زندگی ہووے۔ اللہ بھاویں وسدے۔ میرے بھائی، اللہ بھاویں وسدے۔ اے محبت ہے، اے عشق دی انتہا ہے۔ زندگی دراز ہووے، ساراں دی خیر ہووے۔ بھائی، اے میثم طمار کنوں زبان منگی ہوئی، جیڑھی بار بار نعرے پئی ماردی ہے۔ امام فرمایا، آ میں تینوں تیرا تعارف کراواں تے اپݨا۔ آہدے چھڑا اپݨا کرا۔ فرمایا، نہیں، تیرے بڑا ضروری ہے۔ آہدے او کیویں؟ فرمایا، آ میں تینوں ݙساواں۔ خدا نے عرش اعظم سے حسیں سوغات بھیجی ہے، تیرے گھر پر تبرک کر میرے صلوات بھیجی ہے۔ ازل سے لے کے محشر تک ہماری نیک نامی ہے، ہماری شان کا منکر جو بندہ ہے حرامی ہے، ہماری شان کا منکر جو بندہ ہے حرامی ہے۔ میرے گھر میں رسالت ہے، میرے گھر میں امامت ہے، میرے گھر میں رسالت ہے، میرے گھر میں امامت ہے، میرے گھر میں رسالت ہے، میرے گھر میں امامت ہے۔ خدا کے پاک چہرے کو بھی ہم نے ہی دکھایا ہے، ہماری شکل میں رحمان بھی دھرتی پہ آیا ہے۔ بعد اچ سݨ لویں جڳ کی پڑھ ڳیا ہے۔ بعد اچ سݨ لویں۔ اے قصیدہ امام دا خطبہ بعد اچ سݨیں، میں پڑھ کی ڳیا بھائی۔ ہتھ بلند کرو، نعرہ حیدری۔ زندگی دراز ہووے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ ناہید جڳ دی کوئی اوقات نہیں۔ آل محمد دی لجپالی اور اوندی لجپالی تے بڑا ناز ہے۔ بس چلو، دل چاہندا ہے بھائی، خطبہ امام دا مکمل۔ آخری شعر پڑھدا پیاں۔ انج کر کے، اے بدھ آلی سرکار ہو۔ اے انج کر کے تے، اللہ رے، ایݙی وݙی شان۔ امام فرمایا، اچا نہ ٻول۔ اے تینوں کسے نہیں ݙسیا اسی آل محمد ہیں؟ تینوں کسے نہیں ݙسیا میں بتول دا پتر ہاں؟ تینوں کسے نہیں ݙسیا میں رسول دا پتر ہاں؟ لو بھائی سر چاؤ، تہاݙی زندگی دراز ہووے، پورا مجمع زندہ باد۔ آہدے جی کوئی ہور ڳل، کوئی ہور تعارف۔ امام دی آواز آندی، جے ہور تعارف سݨنے، آ میں تینوں اپݨا آخری تعارف کراں۔ امام حسن مجتبیٰ اس بندے دے پاسے ویکھ کے فرماندے نے، میرا گھر وہ ہے جس گھر میں ہر ایک چہرہ نبی سا ہے، میرا گھر وہ ہے جس گھر میں ہر ایک چہرہ نبی سا ہے، میرا گھر وہ ہے جس گھر میں ہر ایک چہرہ نبی ہݨ سلوٹ نہ ماراں تاں کینوں ماراں یار؟ ہتھ بلند، ہتھ بلند، ہتھ بلند، ٻولو۔ زندگی دراز ہووے۔ خطبے دا آخری شعر، امام حسن مجتبیٰ دے مہنگے خطبے دا آخری شعر۔ اے بڑا مہنگا خطبہ ہے جیڑھا میں جناب دی خاطر پڑھیا ہے۔ امام دی آواز آندی، تینوں پتہ ہی کونی میں حسن مجتبیٰ کتنی عزت دا مالک ہاں۔ ارے کتنی عزت دے مالک ہو؟ تو امام نے فرمایا، میرا گھر وہ ہے جس گھر میں ہر ایک چہرہ نبی سا ہے۔ میرا گھر وہ ہے جس گھر میں ہر ایک چہرہ نبی سا ہے۔ میرا گھر وہ ہے جس گھر میں ہر ایک چہرہ نبی سا ہے۔ میرا شجرہ ہے پاکیزہ، تیرا شجرہ خبیثا ہے۔ میرا شجرہ ہے پاکیزہ، تیرا شجرہ خبیثا ہے۔ میں مشرق کو بھی مغرب سے ملا دوں ایک لمحے میں۔ میں مشرق کو بھی مغرب سے ملا دوں ایک لمحے میں۔ اگر چاہوں تجھے مٹی بنا دوں ایک لمحے میں۔ اگر چاہوں تجھے مٹی بنا دوں ایک لمحے میں۔ مجھے تلوار سے لڑنے کی محتاجی نہیں، سن لے۔ مجھے تلوار سے لڑنے کی محتاجی نہیں، سن لے۔ مجھے تلوار سے لڑنے کی محتاجی نہیں، سن لے۔ زمیں پر آسمانوں سے خدا کا بیت بلایا ہے، ہمارے گھر نہیں توحید کو سجدہ کرایا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ بھانویں وسدے رہو۔ بتول دا ٻچڑا حسن مجتبیٰ تہاݙا ٹورا ہے قبول۔ میرا حسن امام تہاݙی حاضری قبول فرمائے۔ بس ایویں دل بݨ ڳیا امام حسن مجتبیٰ دا میں سݨا ݙیواں۔ وت کدی اتفاق ہوسی تہانوں موقع مل امام حسن مجتبیٰ سݨاساں۔ بڑے قصائد، پوری ڈائری امام حسن مجتبیٰ دی بھری ہوئی۔ کدی تے نویں نویں موضوع بندہ پڑھ نہیں سڳا، موقع نہیں ملیا۔ میں کوشش کردا میں جیڑھا دن ہووے، ڳل ویلے دی تے پھل موسم۔ اس واسطے میرا دل ہے میں جناب نوں، سب مہربانی، زندگی دراز ہووے، آباد و شاد رہو، زندہ و سلامت رہو۔ اللہ بھانویں کوئی ݙکھ نہ ݙیکھو۔ اذان آندی پئی ہے، اذان دا احترام لازم ہے۔ مت پوچھ ان بے زباں کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ۔ ہک مومن تے میرے رب دا نام دا سوال ہے۔ ہک اذان سݨ کے تھک تاں نہیں پئے؟ جیندی مجلس تے آئے ہو نا، تے جیندی بیبیاں دے وچ ٻیٹھی ہے، اڄ بھرا دا جنازہ سہاوݨے، ام المصائب شام وچ ہوئے ٻیٹھی ہے، بیبیاں دے درمیان ٻیٹھی ہے، تے بھرا دے جنازے دے انتظار وچ ٻیٹھی ہے۔ پریشان نہیں ہوݨا، جنازہ نوں دیر ہو ویندی رہندی ہے۔ جے تیݙے سوہݨے جوان بھرا مر ونڄن، ول بھیݨاں سوکھے جنازے تاں نہیں نہ چھپ لیندیاں۔ بیبیاں دے درمیان بی بی ٻیٹھی بھرا دے جنازے دی انتظار دی خاطر، او تہاݙے حق کی دعا کریسی۔ روندی ٻیٹھی ہوسی تے رو رو کے آکھسی، انہاں ہک سݨی ہے، میں 15 سݨی ہے۔ میں اصل وچ مصائبی ذاکر ہاں۔ میں مکان تمام عزاداراں واسطے آنسو پنݨ دی خاطر آیا۔ میرے پیر ہونی پہنچ ڳئے۔ سلطان الذاکرین، میرے بزرگ محترم باوا سید صابر حسین شاہ صاحب دی نشانی، بلکہ چڑھدی جوانی۔ ایویں سمجھو، میرے بعد میں آپ ہی پڑھنے، 5 منٹ دی حاضری ہے۔ تے سید آپ مکانی ہے، پہلے عزادار ہن، وت مکانی ہن، تے وت بڑے ذاکر ہن۔ مولا سارے بھراواں دی خیر کرے، حسین دی مجلس صدقہ ساراں دی پریشانیاں دور ہوون، صدقہ امام حسن مجتبیٰ دے جنازے دا۔ میں قربان تھی ونڄاں، میں صدقے تھی ونڄاں۔ مینوں حکم ہویا، سانوں واپسی مدینہ سݨاؤ۔ او مصائب کوئی لمبا تاں نہیں، البتہ اسبعین دے وچ ݙکھ بڑے اوکھے ہن جیڑھے لکھے ہوئے ہن۔ اوہو، اے وین مومنین کولوں بابا جی برداشت نہیں ہوندے۔ کیوں نہیں ہوندے؟ اس وین دے وچ لکھیاں ہوئے ہن علی دیاں دھیاں دیاں چادراں۔ تے شریف دھیاں دے برقعاں نوں بڑے روندن۔ او یار پتر رل ونڄے نبھ ویندی ہے، شالا کسے دیاں دھیاں نہ رلن۔ حوصلہ میرا بابا، حوصلہ میرا بابا، حوصلہ میرا بابا۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشدزادیاں، میں پڑھدا پیاں علی دیاں دھیاں دے نقصان۔ تہاݙے درمیان جیندا نقصان تھیا ہے، او بی بی آئی ہوئی ہے کہ کوئی بھرا دے جنازے دے انتظار ہے۔ اڄ مہربانی کرے، بی بی کوں خالی نہ بھیڄائے۔ بی بی اتھوں مکان جھل تے سدھی ویسی کربلا۔ حسین بھرا دی مزار تے جان پوسی۔ رو رو کے آکھسی، اماں دا ڄایا، میں تھک پئی ہاں۔ غریب حسین قبر چوں پچھسن، بھیݨ، کیوں تھک پئی ہیں، کتھوں پئی آندی ہیں؟ رو کے آکھسی، پاکستان چوں آندی پئی ہاں۔ حسین بھرا، اڄ تینوں ݙسݨ آئی ہاں، پاکستان دے مومن جتنے میݙے حسن بھرا کوں روندن، اتنے میݙے برقعے نوں روندن۔ یار متاں تیری تے میری زندگی دی آخری مجلس ہووے، 4 منٹ باقی بچ ڳئے۔ میں بسم اللہ کراں، اجازت ہووے تاں اڄ تہاکوں ویݨ سݨواواں چا۔ ہاں، نجف دا والی حیدر، علی مولا فاتح خیبر ہے۔ نجف دا والی حیدر، علی مولا فاتح خیبر ہے۔ نجف دا والی حیدر۔ اللہ تیرا بھلا کرے، ݙینہہ لہہ ڳئی ہے، تیرے گھر ونڄݨ the time ہے، منبر نہیں، امام حسن مجتبیٰ دا جنازہ ہے، ہتھ رکھ کے آہدا پیاں، اسے علی دیاں دھیاں رل ڳئیاں۔ اللہ مان یار، اللہ مان یار۔ اللہ کہیں دیاں دھیاں نہ رلین۔ سردار صاحب، جاوید صاحب میرے سامݨے ٻیٹھن، مینوں آکھن واپسی سݨوا، بڑا ݙکھا ہویا نے جیڑھا میں سݨاواں۔ سردار صاحب، لوک ڈیراں تے ٻہہ کے آہدے، یار میں بڑا شیعہ، لوک مکان تے ٻہہ کے آہدے، میں بڑا مومن ہاں۔ میں مندا تساں بڑے شیعہ ہو، جے توں وݙا شیعہ، اڄ میں تینوں علی دی دھی دا نقصان ڳݨوینداں، نقصان دے بدلے تہاݙی ہائے سݨنا چاہنا۔ ہائے کرے تاں پہلا پہلا نقصان ݙسیندا پیاں، او میں صدقے تھی ونڄاں، 53 چوں ترے محمل۔ میں کوئی لمبا پڑھنا، تسی ہائے نہیں وے کریندے یار۔ جی بابا، او میری مجال، میں بسم اللہ کراں، او یار، 53 دے وچ ترے محمل، 122 مستوراں دے وچ 12 بیبیاں۔ نقصان تاں ڳݨ یار، 122 مستوراں دے وچوں 12 بیبیاں۔ زندگی تہاݙے ٻچڑاں دی ہووے، 84 یتیماں دے وچوں نو ٻال اولاد۔ علی دی دھی جݙاں اجڑ کے ولی ہے، سدھی جنت البقیع، او ماں دی مزار تے کھڑی نہیں، جھݨ پئی ہے۔ حوصلہ بابا، حوصلہ۔ کھڑی نہیں بی بی، جھݨ پئی۔ اس طریقے دے نال ماء دی مزار کوں ہاں نال لا کے آہدی پئی ہے، میری زخمی خاندان دی زخمی اماں۔ جملہ میں بڑا آکھیا یار۔ بی بی آکھا ہے، میری زخمی خاندان دی زخمی اماں، زخمی دھی دا سلام ہووے۔ تساں چپ کر ڳئے ہو، مزار ہل ڳئی ہے۔ بی بی بتول دی آواز بلند ہوئی، عالیہ ول آئی ایں؟ رو کے آہدی کھڑی ہاں، ماں ول آئی آں، نال میں تینوں ݙسݨ آئی آں، اماں توں وی دربار ڳئی ہیں، اماں میں وی دربار ڳئی ہاں۔ رو کے آہدی کھڑی، اماں تیرے میرے دربار نوں وݙا فرق ہے، توں صحابی دے دربار ڳئی ہیں، میں شرابی دے دربار۔ اللہ مان بھائی، بڑی روحانیت، یقیناً کسے معصوم دی اماں۔ اماں توں حق منگدی رہی، اماں میں چادر منگدی، اماں تینوں حق نہیں ملدا، مینوں چادر نہیں ملدی۔ ہک جملہ آکھ کے بی بی عالیہ مزار ہل ڳئی، اماں، اماں، تساں تاں تاں ڳئے وے نا، تہاݙے بھرا جو کوئی نہ۔ اماں میݙو ݙیکھ، میں تاں ڳئی ہاں، میݙے یکے بھرا مارے ڳئے۔ ہائے میں مر ونڄاں تے اڳلا ویݨ میں نہ پڑھاں۔ اچانک بی بی بتول دی مزار ہل ڳئی ہے۔ ویݨ بلند تھیا، عالیہ انج نہیں، میں تیری زخمی ماں ہاں، مینوں سارا حال سݨوا۔ اماں کیڑھا؟ بی بی the آواز آندی، اے 28 رجب۔ تساں ٹرے کیویں؟ بھلا کٹھے کیویں؟ شیعہ تاں تیکوں ہائے کرݨی پوسی، جݙاں پچھا، ماں پچھے مینوں ݙسا، ٹرے کیویں آوے، بھلا کٹھے کیویں وے؟ ہکل مار کے آہدی، سݨ اماں تے میں تیکوں ݙساواں۔ شام وچ میں قیدݨ رلیاں، باغ دی میں بھیݨ رلیاں، اجڑ کے آئی کھڑیاں۔ یار کرلاؤ، یار کرلاؤ یار۔ 2 منٹ میں نقصان پڑھݨے تے میں ہݨے منبر چھوڑݨے یار۔ بسم اللہ کراں، میری مجال، ہکل مار کے آہدی سارا حال سݨا، رو کے آہدی اماں کیا ݙساواں۔ شام وچ میں قیدݨ رلیاں، صاحب، میں تے سمجھے سارے ݙینہہ دی مجلس ہئی، مومن تھک ڳئے ہوسن۔ جنہاں دے دلاں دے وچ آل محمد دیاں مزاراں ہوون، او بندے تھکدے نہیں۔ ݙینہہ لہہ ڳئے تے مغرب دی اذان آ ڳئی، مجلس مک ونڄے، کوئی پڑھے تے بھاویں نہ پڑھے، ہتھ ٻدھی کھڑا، توں نماز ضرور پڑھی کر۔ توں سوکھیاں نہ پڑھدا۔ بھیݨ بھرا اوکھیاں پڑھیاں۔ ہائے، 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 میں مر ونڄاں، اڳلا جملہ میں نہ پڑھاں۔ ماء کوں حال ݙے کے آہدی پئی، اماں، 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 جیو میری زخمی دھی۔ اماں تیکوں ݙسݨ آئی آں، اماں کربلا توں لے کے شام دے ویلے تائیں تیری دھی کوئی وی نماز قضا۔ شیعہ نہ سڑاویں جے تیری عین نکلے جنازے، اماں میں کوئی نماز قضا نہیں کیتی۔ بی بی آہدے مینوں ݙسا پڑھیاں کیویں نی؟ او جئیں قضا ہے نہیں کیتی، جݙاں ماء آکھے پڑھیاں کیویں نی؟ ہکل مار کے آہدی اماں کیا ݙساواں؟ پیپلاں نے محمل مل ڳئے، امڑی میݙے وال کھل ڳئے، انج میں نمازاں پڑھیاں، 15 15 بانگاں سݨیاں، 9 9 گھنٹے پیدل ٹریاں، خطبے سݨیندے۔ تھک ڳئے ہو؟ اوں ویلے روسو جݙاں مجلس مک ویسی، وت حسرت رہ ویسی جو میں ہے نہ کیتی۔ قربان تھی ونڄ۔ زندگی دراز ہووے جی۔ اوکھا ویݨ تے آخری ویݨ قبلہ۔ میں نیڑے آ ڳئی ہاں۔ جتنے مومن روندے پئے ہو، جملہ سݨائے۔ ماء دی مزار تے جھݨ پئی۔ آہدی کھڑی، اماں، میݙا سلام ہووی۔ سلام ہووی؟ بیٹا کتھاں وینی ہے؟ رو کے آہدی، شام۔ کیا ہک دفعہ آہدے ہو، ہائے شام؟ میں نیڑے لڳی، آکھو چا ہائے شام۔ نہ ہووے آ شام، نہ رلݨ آلی دیاں۔ بسم اللہ کراں، فرمایا شام کیوں وینی ہے؟ ہکل مار کے اماں بھرا دی اماں نہ سمایا۔ ایویں دی خاطر میں محنت کیتی ہے، جیڑھا رُنا کرانے۔ امانت دا نام ہے، بی بی آہدے کیڑھی امانت؟ ہکل مار کے آہدے، او اماں کیا ݙساواں؟ شام وچ